ناظرین، اڄ تحصیل پروآ دے وچ ہک علی امین خان گنڈاپور تے صوبائی حکومت دے طرفوں امداد دا اعلان کیتا ڳیا ہے، جیندے وچ لوکاں دے مطابق او صرف سیاسی بیس تے، تے اساں وی جیڑھے علاقے نال رابطہ کیتے اتھاں کونی، کیونکہ یونین کونسل لنڈا شریف دے چند ہی لوگ ݙٹھن جیڑھے کہ سیاسی بیس دے اتے انہاں کوں سیاسیاں ٹوکن پڄائن، بلکہ ہووݨا اے چاہیدا ہے جو صوبائی حکومت دے طرفوں جیڑھی امداد ملدی پئی ہے، او خالصتاً انہاں لوکاں کوں ملیا جنہاں لوکاں دے گھر ڈھٹھے ہن تے جنہاں لوکاں دے نقصان تھئے پن، بلکہ اتھاں سیاسی مہت ملاحظہ چلدا پئے۔ سابقہ وفاقی وزیر علی امین گنڈاپور ایں سرکل تے آ کے تے ورتیندے پن، جیندے اچ چار کول پنج ٹرک، اوندے اچ تہاݙا کہیں دا ناں لکھا نے کہ نہ؟ جی ہاں صاحب، اساں نئی ویلے ڳئے ہیں، مطلب اتھاں لوگ جیڑھے ہن گھن گھن تے سیاسی مسئلے دے اتوں انہاں مطلب اپݨے بندیاں لوکاں کوں ٹوکن ݙے ݙتن۔ تے پٹواری کوں اساں ملے، انہاں آکھیا بھئی تہاݙا کوئی راشن ماشن تے حصہ کوئی نہیں تے تہاکوں کا شے اساں نہیں ݙیندے۔ لیکن اساں ولا واپس ول آئے گھر، لیکن انہاں لوکاں کوں ملدے پن جیڑھے لوگ خاص خاص مطلب سیاسی لوگ ہن اور سفارش ہے مثال انہاں لوکاں کوں ملدے پن۔ اساں ولا خالی ول آئے ہیں، ساکوں مطلب انہاں آکھیا بھئی تہاݙے کوئی راشن ماشن کوئی نہیں، تہاکوں راشن ݙینے ہیں۔ پہلے صاحب آیا نہیں تھا، نقلاں شکلاں گھن ڳئے سارے کول۔ اڄ جیلے اساں پٹواری کول ڳئے، جیلے راشن آیا علی امین صاحب کول، تاں اتھاں انہاں آکھیا بالکل تہاݙے ناں کونی۔ وجہ کیڑھی ݙسی نے بھئی کیوں کونی؟ او آہدن تساں اپݨے سیاسیاں کول ونڄو صاحب۔ مطلب اے ہے جو اے صوبائی حکومت دا جیڑھا اے سیاسی بیس تے راشن۔ تقریباً ایہو ہے، ٻیا تاں انہاں دا کوئی وجہ کونی، کیونکہ اساں خود ڳئے ہیں، پٹواریاں کوں ملے، او آہدن تہاݙے کونی۔ سیاسی نظام چلدا پیا سارا۔ تہاکوں جیڑھا اڄ والا راشن اتھاں ورتیندے پن، نئی ویلے سرکاری، اوندے اچ تہاݙا حصہ ہے، تہاکوں آ سݙے نے؟ جی نہیں، اساں ڳئے ہیں، ساکوں آکھے نے تساں ونڄو پٹواری کول لکھوا گھنو۔ انہاں ساکوں پٹواری آکھے اڄ میݙے کول ٹائم کونی تے موڑی تے ولا والا ہے۔ تے پٹواری کوں پہلے نقلاں یا فوٹو کاپیاں نقلاں ݙے آیا سی جی۔ تے انہاں اڄ وت تہاکوں انہاں آکھیا تہاݙا ناں پہنچ ڳیا، اساں تہاݙا اسلام آباد وی پڑھ چھوڑے سے۔ ساݙے تک ہݨ اساں ڳئے، ساکوں نہ ریل چھوڑو، نہ کہ تہاݙا کونی۔ تہاݙا ناں کہیں بندے دا ایں وستی دے وچوں؟ کہیں دا نہیں آیا۔ بالکل۔ ہاں جی ہاں، کہیں دا۔ ناظرین، جیویں سݨدے پئے وے، اے جیڑھے راشن سینٹر بݨایا ڳئے، ریلیف کیمپ لایا ڳئے، او تقریباً ایندے کول ادھا کلومیٹر دور ہے ایں وستی کول، جیڑھی وستی ہے مکمل ڈھٹھی ہوئی ہے۔ ایندے کول اتوں تے کوٹھا بلوچ تے ٻئے ایریا گرائے عاشق تھی ویسی، اے ایریا جیڑھا ہے جیڑھا متاثر تھیا ہے سیلاب کول۔ تے اے جٹا مینر والی جیڑھی ہے وستی، اے ہݨ ادھے کلومیٹر تے انہاں لوکاں کوں اوں راشن کول محروم کیتا ڳئے۔